ڄام منیف بھائی، میکوں اے ݙساؤ جو یوٹیوب دا تہاکوں مشورہ کون ݙتس اور سوشل میڈیا تے تساں کیویں آئے؟ سوہݨا، یوٹیوب دا مشورے والی ڳالھ اے ہے کہ میں یوٹیوب کݙاں سٹارٹ کیتا ہئی۔ جی جی۔ میں سٹارٹ ایں کیتا ہئی کہ میں ہک موبائل جݙاں گھدا ہئی نا، ٹچ، جݙاں ٹچ دا زمانہ آیا ہئی، میں پہلے پہلے گھدا ہئی، شوق ہوندا ہئی۔ صحیح۔ تے او میکوں مشورہ کہیں کائنا ݙتا ہئی، میں اپݨا ویڈیو بݨیندا ہامی تے میں ہک ݙینہہ میں کھیݙدا ٻیٹھا ہامی تے یوٹیوب تے ویڈیو اپلوڈ تھی ڳئی۔ جی۔ نیٹ والا پیکج تاں ہوندا ہئی۔ صحیح ہے۔ ولا ایویں ویڈیو ݙیہدے ݙیہدے میکوں پتہ چلیا کہ یار، انٹرنیٹ تے میݙی ویڈیو پڄ ڳئی ہے۔ صحیح۔ تے ہوں توں بعد ایویں کجھ سال بعد میکوں ول پتہ لڳا کہ یوٹیوب توں انکم وی تھیندی ہے۔ صحیح۔ تاں آہستہ آہستہ سکھدیاں سکھدیاں اڄ ہیں مقام تے پڄ ڳئے۔ ویسے ساکوں مشورہ کہیں کائنا ݙتا، میݙا اتھاؤں کر سٹارٹنگ کیتی میں۔ اچھا۔ جی ہاں۔ تہاݙے بھائی جان ہوݨی، چھوٹے بھائی جان ہوݨی، ڄام عمران صاحب وی مشہور ہن۔ جی۔ پہلے او وائرل تھئن یا تساں؟ بھیا، پہلے تاں ݙیکھ، میں 2013-14 دا ہیں سسٹم دے وچ لڳاں، تاں عمران بھائی کوں میں آندا ہئی، تقریباً 18 دے وچ انہیں the channel create کیتا ہئی میں، تاں 2019 دے وچ انہیں کوں پراپر میں آندا ہئی نیٹ تے۔ اچھا۔ تاں جیڑھا وائرل تھیوݨ والی ڳالھ ہے نا، میں اپݨا چہرہ پہلے کائنا آنیندا ہمی سوشل میڈیا تے نا۔ صحیح۔ لوکیں دے انٹرویو اپݨا بیک بݨا کے سنگر تھی ڳئے، انہیں دیاں ویڈیو اپلوڈ کرنا۔ صحیح۔ تاں وائرل یوٹیوب دے اتے عمران بھائی تھئے ہن، انہیں دا خود چہرہ آندا ہمی میں ولاگنگ دے وچ۔ صحیح۔ تاں او وائرل تھئے ہن، تاں اوندے نال ولا میں وی آ ڳیا ہمی اتے۔ لیکن میں پہلے کیمرے دے بیک ٻہندا ہمی۔ پہلے مطلب انہاں دے کیمرہ مین ہوندے ہن؟ نہیں، انہیں دے نہ، تے ویسے اپݨا ہی وی کوئی پروگرام ریکارڈ کریندے سے نا، میں بیک ٻہندا ہم کیمرے دے نا۔ صحیح، صحیح۔ باقی او جݙاں آئن انہیں the face اپݨا گھن تے اڳوں آیا سے۔ صحیح ہے۔ پہلی ویڈیو جݙاں وائرل تھئی ہے تاں کتنی خوشی تھئی ہے؟ خدا، خوشی تاں ݙیکھو نا، بندے دی، انسان دی محنت ہوندی ہے کہ پہلی ویڈیو جݙاں وائرل تھیوے، بندہ انتہائی خوشی تھیندے۔ بالکل۔ تاں میں وی خوش ہاں، میݙی پہلی ویڈیو وائرل تھیوݨ دے وچ نا میݙے 8، 10 ویڈیو یکدم وائرل تھی ڳئے۔ صحیح ہے۔ تے الحمدللہ ہݨ میݙے چینل تے نا 2.5، 3 لکھ، 4 لکھ تک ویڈیو ڳیاں ہن، 5، 5 لکھ ویوز یوٹیوب تے نا۔ ماشاءاللہ۔ تے او پچھلیاں ویڈیو جیڑھیاں وائرل تھیاں۔ اینجھے ویلے تہاݙے سبسکرائبر چوکھے ہن؟ میݙا مین چینل دے اتے ہن 35,000 پلس، 35,000 پلس۔ ماشاءاللہ۔ تے اونویں ݙو ترے چینل آلریڈی ٻئے وی چلدے پئن، ایکسٹرا جیڑھے ہن، ولاگنگ، ٹیک تھی ڳیا، ایویں مختلف شعبے دے لحاظ نال رکھے۔ لوگ تنقید تے کریندے ہوسن، ولا کیویں؟ ہاں، لوگیں دی تنقید تاں تساں ݙیکھو، اگر لوگیں نوں ݙیکھسو تاں ول کامیابی ہی کائنی۔ لوگ تاں طرح طرح دے کمنٹ ہی کریندن۔ اساں، بہرحال، اساں کنے او ٹائم ہی کائنی، نہ اساں کݙہیں ونڄ کے ریڈ کیتن کمنٹ۔ صحیح۔ کݙہیں ݙٹھا ہی کائنی۔ لوگ ساکوں آہدن، یار، تہاکوں لوگ ایں لکھی پئن، لیکن اساں تاں ݙیہدے ہی کائنی۔ اگر ݙیکھوں، وجہ کیا ہے؟ وجہ اے ہے کہ اگر تساں ݙیکھسو تاں تساں کݙہیں کامیاب نہیں تھی سڳدے، کیونکہ تساں اوں بارے سوچیسو کہ یار، لوگ ساکوں ایں آہدے پئن، لہذا اے غلط کم ہے۔ لیکن لوگ اے چاہسن کہ تساں کامیاب نہ تھیوو۔ اگر کامیاب تھیوݨے تاں ایں چیز کوں نہ ݙیکھسو، اپݨا کم دے بارے کم رکھسو، ول تساں کامیاب ہی ہو۔ صحیح ہے۔ ٹک ٹاک تے وی ہیوے پئے؟ جی ہاں، ٹک ٹاک تے ویسے اساں، میݙے خیال دے وچ اساکوں سال یا 6، 7 مہینے تھیندن جوائن کیتا ہے۔ ٹک ٹاک کوئی فائدہ ݙیندی پئی ہے؟ بھیا، ٹک ٹاک توں ارننگ تاں کائنی، باقی فیم ہے۔ اتھوں کر جیڑھا فیمس تھی ڳئے نا، ول او یوٹیوب تے گھن تے آ سڳدے، فیس بک تے گھن تے آ سڳدے اپݨی ویور کوں نا۔ صحیح۔ اتھوں کر فائدہ تھیندے بس۔ اے جیڑھے دوست سارا ݙینہہ ودن، مطلب پڑھے لکھے تھی تے نوکری نہ ملݨ دی وجہ کنے ول ایویں ودن تے انہیں کیا مشورہ ݙیسو؟ بھیا، مشورہ میݙا اے ہے کہ اگر تساں سوشل میڈیا دا غلط یوز نہیں وے کریندے، صحیح یوز کریندو تاں سوشل میڈیا تہاکوں انکم ݙیندے اچھی خاصی۔ بالکل۔ نوکری جتنا انکم ݙیندے، نوکری کنوں زیادہ وی ݙیندے، لیکن اچھے طریقے نال استعمال کرو، غلط چیز استعمال نہ کرو۔ مشورہ اے ہے کہ جیڑھے دوست سوشل میڈیا توں کماوݨ چاہندن نا، او غلط پاسے نہ ونڄن، اچھے طریقے نال کماون، تاں بیسٹ مشورہ ایہو ہے کہ تساں سوشل میڈیا تے اتے ورک کرو، کیونکہ اچھا پلیٹ فارم ہے ماشاءاللہ، اچھی انکم ݙیندے۔ اور عزت اگر بݨاوݨ چاہندو، عزت نال یار ݙیکھو، اگر غلط کم کریسو تاں لوگ تہاݙی بے عزتی وی کریسن۔ بالکل۔ تے اگر تساں اچھے طریقے نال کم کریسو تاں تہاکوں لوگ چنڳا وی سݙیسن۔ اے بندے دے اپݨے ہتھ دے وچ ہے، عزت بݨاؤ یا اپݨی اے وی سائیڈ گھنو، تساں جیڑھی تہاکوں دل کرے۔ بالکل۔ میں تے آکھساں جیڑھا عزت نال کرݨ چاہسی، اونکوں عزت وی ملسی، لوگ ݙیکھسن، اونکوں ملسن اچھے طریقے نال، او فیمس وی تھیسی۔ صحیح ہے۔ اچھا، میکوں اے ݙسو، اڄ ماشاءاللہ تساں کامیاب ہیوے، تاں تہاکوں زیادہ تر فیملی سپورٹ کریندی ہے یا دوست احباب؟ بھیا، دوست احباب دیاں ساریاں محبتاں ہن ساکوں الحمدللہ۔ پہلے تاں گھر دی سپورٹ ہوندی ہے، ساکوں وݙے بھائی ٻہوں سپورٹ کیتی ہے۔ اچھا۔ او جیڑھے دکان دے اتے ہوندن۔ صحیح۔ تاں حالانکہ ساݙے امی ابو ہوݨی کوں پتہ کائنا ہوندا ہئی، ساݙے بھائی کوں پتہ ہئی، او ساکوں ٻہوں سپورٹ کیتی رہ ڳئے۔ صحیح۔ پیسے دے لحاظ نال ݙیکھو، جݙاں وی سوشل میڈیا تے تساں قدم رکھیسو نا، تہاݙے پیسہ خرچ تھیسی۔ صحیح۔ تاں او ساکوں سپورٹ کیتی رہ ڳئے۔ الحمدللہ اڄ ساݙی فیملی we خوش ہے اور ساݙے دوست احباب دیاں محبتاں ہن جیڑھے ساکوں سپورٹ کریندن، انہیں واسطے تاں او میݙے الفاظ ہی کائنی کہ میں آکھاں یار دوست، کتنا ساکوں سپورٹ کیتی ہے۔ واہ واہ۔ سارے دوستیں کوں لو you تھی ڳیا۔ کیا بات۔ پہلی جیڑھا تہاݙی انکم ہوئی ہے تاں کتنی خوشی تھئی ہے تہاکوں؟ بھیا ساکوں ٻہوں خوشی تھئی ہے ماشاءاللہ۔ میݙی پہلی انکم میݙے خیال اچ 18,000 تے کجھ روپے ہن۔ اچھا۔ میں یوٹیوب توں کڈھوائی ہئی۔ اور ٻی ڳالھ ݙسی ونڄاں، میݙی پہلی انکم جݙاں آئی ہئی میݙے گھر آلیاں کوں تب پتہ چلیا ہا کہ اے سوشل میڈیا توں کم کریندا پئے۔ امی ہوݨی کوں یا ابو ہوݨی کوں، باقی وݙے بھائی کوں تاں میں تہاکوں ݙس کے انہیں کوں پتہ ہئی۔ جی، جی۔ تب انہیں کوں میں ݙسایا ہئی کہ میں ایندے اتے ورک کریندا پیاں۔ صحیح۔ تے الحمدللہ ٻہوں خوشی تھئی، ایندے چ الفاظ کائنی یار کوئی آکھݨ دے بھئی بندہ ݙس سڳے۔ کیا بات ہے، مطلب ساری ڳالھ محنت ہے۔ محنت، گودا محنت کریسو تاں کامیابی ملسی، نہ کریسو تاں ایویں بس ودے رہسو، سوشل میڈیا تے اپݨا وقت برباد کریسو۔ صحیح۔ محنت کریسو تاں ول تساں کجھ نہ کجھ کما سڳسو اور کہیں مقام تے پڄ سڳسو۔ آخر دے وچ میرے ویورز اور سرائیکی رونق دے تمام ویورز کوں کیا آکھݨ چاہسو؟ میں سارے دوستیں کوں ایہو پیغام ݙیساں، جیڑھے وی بھائی کوں ݙیہدو، ایندے نال محبتاں ونڈیندو، تاں یار اے وی ماشاءاللہ ٻہوں اچھا کم کریندے پن بھائی ہوݨی، تے ٻہوں ہی محنت کریندے پن، تہاکوں اچھا اچھا کنٹینٹ گھن تے آمدے پن تہاݙے خاطر، تہاکوں انٹرٹینمنٹ ݙیندے پن۔ بالکل۔ تاں ہک تاں انہیں کوں سپورٹ کرݨی ہے، دل لا کے سپورٹ کرݨی ہے تاکہ تہاکوں اے اچھیاں چیزاں ݙکھا سڳن، مزید انہیں دا حوصلہ ودھے۔ بالکل۔ تاں پیغام تہاکوں وی ݙیساں، جیڑھے دوست سوشل میڈیا تے کم کرݨ چاہندن، جی۔ تاں دل لا تے کم کرو، محنت کر تے کم کرو، اللہ پاک کامیابی ایویں ݙیندے، گارنٹی ݙیندا میں، تساں ہک ہفتے دے اندر ہی کامیاب تھی سڳدے وے۔ ہیں کنوں ٻیا میں کجھ نہیں آکھ سڳدا، ہک ہفتے دے اندر کامیاب تھی سڳدے بندہ، تہاݙی سچی محنت ہووے تاں۔ کیا بات ہے، بہت شکریہ نواز۔ نیاز مند سئیں۔ سلامت، اللہ حافظ۔